جي خوش ته جهان خوش پروگرام تحت مان هينا اگناني اوهان سڀني درشڪ مترن جو هاردڪ سواگت ڪيان ٿي. دوستو جي خوش ته جهان خوش جيئن ته چوڻي آهي تيئن اسان جي جيون ۾ جيڪڏهن اسان جي صحت خوش آهي، چڱي چانگ آهي ته اسان جو جيون هريو ڀريو آهي. هر ڪا ڳالهه اسان جي دل کي وڻندي جيڪڏهن اسان جي صحت درست هوندي ته. دوستو ڳالهه ڪيون اسان ته هينئر سياري جي شروعات ٿي رهي آهي پر اڃا ٿي ڪونهي يعني مڪس سيزن آهي، ڪڏهن گرمي ته ڪڏهن سردي. رات جو ٿورو ٿڌڪار هوندو آهي ۽ ڏينهن جو گرمي هوندي آهي. اهڙي مڪس سيزن ۾ گهڻي ڀاڱي گهڻيئي بيماريون اٿل کائينديون رهنديون آهن. هن ٽائيم ۾ جيڪڏهن اسان ڏسون هاڻوڪي وقت ۾ سوائن فلو ۽ ڊينگو جهڙيون بيماريون سڀنين ماڻهن جو بک وٺي رهيون آهن. ان ڪري اسان کي گهرجي ته اسان پنهنجي صحت جو خيال رکون، اهو به سيزن وائز. اهڙو ته هن سيزن ۾ ڇا آهي جو هر ڪنهن کي سردي، زڪام ۽ بخار لڳو پيو آهي. بس انهي ٽاپڪ تي اڄ اسان چرچا ڪرڻ وارا آهيون. اچو ته اسان ان وشي ۾ ڄاڻ ڪيون. اسان جي اسٽوڊيو ۾ اڄ حاضر آهن ڊاڪٽر منوهر ديوناڻي جيڪي ڪيترن ئي سالن کان اپولو ۾ پنهنجون سيوائون ڏئي رهيا آهن. توهان جو اسان جي منچ ۾ هاردڪ سواگت آهي. مهرباني. ڊاڪٽر صاحب اسان کي اڄ توهان ٻڌائيندا ته فلو ڇا ٿيندو آهي؟ فلو هڪ وچڙندڙ بيماري آهي ۽ جيڪا انفلوئنزا وائرس جي ڪري ٿيندي آهي ۽ ان ۾ هر سال سڄي دنيا ۾ اڍائي کان 5 لک ماڻهو موت جو شڪار ٿيندا آهن ۽ فلو جيئن مان توهان کي ٻڌايو ته هڪ وچڙندڙ بيماري آهي. اها جيڪا ڦهلجي ٿي اها هوا، کنگهه، سردي، ڇڪون ڏيڻ، نڇون ڏيڻ، ان مان سامهون جيڪو ڀرسان ڪير به انسان هوندو ته اها ان ۾ ڦهلجي سگهندي آهي ۽ ٻيو جيڪڏهن ڪوئي ڪنهن سان هٿ ملائي ٿو ۽ ساڳو ئي هٿ هو وري پنهنجي وات يا اک يا نڪ تي رکي ٿو ته اهو وائرس ان ۾ ٽرانسمٽ ٿي ويندو آهي ته ان جي ڪري وري ان کي اهو فلو ٿيڻ جا چانس هوندا آهن. برابر يعني فلو معنيٰ سمپل سردي ۽ زڪام ۽ ڪڏهن ڪڏهن ان ۾ بخار اچي ته سمجهڻ کپي ڪي فلو ٿيو آهي. جيئن ڪي سوائن فلو به فلو ئي آهي ته سوائن فلو ڇا آهي؟ سوائن فلو جيڪو فلو آهي عام ان جو هڪڙو سيويئر ويرينٽ آهي. جيئن فلو سوائن فلو جا انفلوئنزا وائرس جا 3 قسم آهن، اي، بي ۽ سي. ان ۾ جيڪو اي آهي اهو ڏاڍو وائريولينٽ آهي ۽ ان جي ڪري جيڪو اهو سوائن فلو ٿئي ٿو جنهن کي اسان ايڇ ون اين ون به چوندا آهيون ۽ اهو ويرينٽ ڏاڍو خطرناڪ هوندو آهي. خطرناڪ ان ڪري ته جنهن به پيشنٽ کي اڳ ۾ ئي ڪو ٻي بيماري آهي جيئن ڊائبٽيز آهي يا هارٽ جو پرابلم آهي، اسٿما آهي، ٻيو پريگننٽ عورت آهي، ڳورهاري عورت آهي يا ننڍو ٻار آهي ته ان کي جيڪڏهن اهو ٿئي ٿو ته ان تي هن جو حملو وڌيڪ ٿيندو آهي ڇاجي ڪري جو هن ۾ اندر جيڪو اميون سسٽم هوندو آهي آلريڊي اهو گهٽ هوندو آهي. برابر ته هن سيزن ۾ ئي اهي فلو ڇو ٿيندا آهن اهو ٻڌائيندا؟ هن سيزن ۾ جيڪو ٿيڻ جو جيڪو موسٽ ڪارڻ آهي ته سردي آهي. سرديء جي ڪري پوء زڪام ٿيندو آهي ۽ زڪام مان پوء وري جيڪو آهي سو جيڪڏهن ان کي پراپر ٽريٽمينٽ نٿي ٿئي يا پراپر آرام نٿو ٿئي ته پوء وري اهو ان ۾ ٽرانسمٽ ٿي ويندو آهي سيويئرٽيء ۾. برابر. پهرين ته ٻڌائيندا ڪي اهو فلو ٿيندو ڇو آهي؟ فلو مان جيئن شروع ۾ ئي چيو ته اهو هڪڙو وائرس جي ڪري ٿيندو آهي ان جو نالو آهي انفلوئنزا وائرس ۽ ان جي ڪري ئي ٿئي ٿو. مان توهان کان پڇڻ چاهيندس ته جيڪو فلو ٿيندو آهي ان ۾ ڪهڙن پيشنٽن کي وڌ ۾ وڌ پريڪاشنس وٺڻ گهرجن؟ فلو ۾ جيئن پهريان به ڊسڪس ڪيوسي ته ان ۾ خاص طور تي جيڪي وڏي عمر وارا ماڻهو آهن، خاص طور تي 60 65 کان پوء وارا اهي ماڻهو يا اهي ماڻهو جن کي الريڊي ڪو ٻيو روڳ آهي، ڪينسر جون دوائون هلن ٿيون، ڪيموٿراپيء جون دوائون هلن ٿيون يا ڪنهن جو ڪو پوسٽ ٽرانسپلانٽ ٿيل آهي، ليور جي ٽرانسپلانٽ ٿيل آهي، ڪڊنيء جي ٽرانسپلانٽ ٿيل آهي ته ان ٽائيپ جي پيشنٽن کي تمام وڌيڪ ڌيان ڪرڻ کپي، ايڪسٽرا آرڊنري هنن ۾ ڪيئر ڪرڻ کپي. هنن کي بلڪل به ڪڏهن به نه ائين سمپل دوائون پنهنجي حساب سان وٺڻ کپن ۽ هنن کي مان جيئن پهرين ڳالهه ڪئي ته ڪواليفائيڊ ماڻهوء کي ڏيکارڻ کپي. هاڻي پيشنٽ کي خبر ڪيئن پوي ته هن کي جيڪو بخار يا سردي زڪام ٿيو آهي اهو ڪهڙي قسم جو فلو آهي؟ پيشنٽ کي خبر ته ڪنفرم تيستائين نه ٿيندو جيستائين ان جي ڪا ٽيسٽ ٿئي نٿي ٿئي. باقي پيشنٽ کي عام طور تي جيڪا شروعات ٿيندي آهي فلوء ۾ ان ۾ تيز بخار، سڄي بدن ۾ سور، نڪ جو وهڻ، کنگهه، سردي ۽ ٿڪاوٽ اها ڏاڍي سيويئر ٿيندي آهي. جيڪو عام زڪام ٿيندو آهي جنهن کي اسان ڪامن ڪولڊ چوندا آهيون ان ۾ اهي شيون ٿينديون آهن پر انهن ۾ ان جي سيويئرٽي ڏاڍي گهٽ هوندي آهي. ان ۾ بدن ۾ سور گهٽ هوندو، بخار گهٽ هوندو، سردي گهٽ هوندي ۽ فلو ۾ جيڪو سوئن فلو جي ڳالهه ٿي ڪجي ته اها ان ۾ سيويئرٽي ڏاڍي هوندي آهي ۽ پيشنٽ کي خبر جيڪو ڪنفرم ٿيندو اهو ڪنفرم صرف ٽيسٽ سان ٿيندو آهي. نيزل سواب جي ٽيسٽ ٿيندي آهي، گجرات گورنمينٽ جي طرفان ٿيندي آهي فري آف ڪاسٽ ۽ پيشنٽ ڪنهن به اسپتال ۾ داخل هوندو ڀلي اها پرائيويٽ هجي يا سرڪاري هجي ته ان جو نيزل سواب هتي سول هاسپيٽل احمد آباد ۾ موڪليندا آهن ۽ اهو ٿورن ڪلاڪن ۾ ان جي رپورٽ اچي ويندي آهي. برابر يعني اها صرف هڪڙي ٽيسٽ آهي جيڪا جنهن مان اسان کي خبر پئجي سگهي ٿي ته ڀئي مريض کي سوائن فلو ٿيو آهي. ها اها صرف اها هڪ ئي ٽيسٽ آهي. برابر هاڻي جيڏي مهل ڪامن ڪولڊ ٿئي ٿو ته ان ۾ مريض گهڻن ڏينهن ۾ ريڪور ٿي سگهي ٿو؟ ڪامن ڪولڊ ۾ موسٽلي 7 کان 10 ڏينهن ۾ پيشنٽ سڀ ريڪور ٿي ويندا آهن ۽ ڪامن ڪولڊ هر سال هر ماڻهوء کي 2 کان 3 دفعا ٿيندو آهي جنرلي ۽ ننڍن ٻارن ۾ اهو 5 کان 8 دفعا ٿيندو آهي سال ۾ پر اها ان جي ايڏي سيويئرٽي نه هوندي آهي. ان ۾ صرف پاڻي وڌيڪ ڏجي، بخار هجي، ٿورو لڱن ۾ سور هجي ته ان ۾ سمپل پيراسيٽامول ٽيبليٽ گوري ڏئي سگهجي ٿي ۽ ان کان سواء ٻي ڪائي به نه. ۽ سوائن فلو جو جيڪڏهن پيشنٽ آهي ۽ جلدي فرسٽ اسٽيج ۾ ئي اگر خبر پئجي ٿي وڃي ٽيسٽ جي ٿرو ته ان کي ٺيڪ ٿيڻ ۾ گهڻا ڏينهن لڳي ويندا آهن؟ انهن کي 3 کان 4 هفتا لڳي ويندا آهن. 8 کان 10 ڏينهن ۾ هو رڪور ٿيڻ چالو ٿي ويندو آهي پر ان کان پوء به هن ۾ ان جا ٿورا گهڻا اثرات اڃا رهندا آهن ۽ انهن پيشنٽن ۾ جيڪي پازيٽو ڪيس هوندا آهن انهن ۾ اسان اينٽي وائرل ٽيبليٽ ٽيميفلو جي نالي سان ايندي آهي اها اسان انهن پيشنٽن کي ڏيندا آهيون جيڪو به ڪنفرم ڪيس هجي ته. برابر ته ٽيمي فلو جيڪا ٽيبليٽ توهان ٻڌائي اهي پيشنٽ پنهنجي ليکي پاڻ ئي وٺي ٿا سگهن پيا؟ نه اها ڪائونٽر تي نه ملندي آهي اها صرف ڪنهن به ڪواليفائيڊ ڊاڪٽر جي لکيل هوندي ته پوء ئي ملندي. اڇا جيڪڏهن پيشنٽ ڪٿي ٻاهر سفر ۾ آهي ته ان کي سمجهو وڌيڪ ڪائي تڪليف ٿئي ٿي ۽ اميڊيٽلي ان کي ٽيمي فلو وٺڻ جي لاء ڊاڪٽر چوي ته هو ڪيئن وٺي سگهندو؟ اهو ڪنهن به ڪواليفائيڊ ڊاڪٽر کي ڏيکاريندو، جيڪڏهن ان کي صحيح لڳندو ته هن کي هن گوريء جي ضرورت آهي ته اهو هن کي لکي ڏيندو. ان جون پوء 3 ڪاپيون هونديون آهن، هڪ ڪيمسٽ وٽ رهندي آهي رڪارڊ ۾ جيڪا گورنمينٽ ڏي ويندي آهي ۽ هڪ ان پيشنٽ وٽ هوندي، هڪ ڊاڪٽر پاڻ وٽ رکندو آهي. برابر. هاڻي جيئن توهان گجرات جي هسٽري ٻڌائي ته 3 سالن کان وٺي لڳاتار 200 250 ماڻهو سوائن فلو جي ڪري هر سال موت جو شڪار ٿيندا آيا آهن ۽ هن سال به هاڻي هيء سيزن شروع ٿي وئي آهي، ٿورا گهڻا ٿورا گهڻا پيشنٽ سوائن فلو جا اسپتالن ۾ ڀرتي ٿين پيا ٿا ته هاڻي هن کي روڪي ڪيئن سگهجي سوائن فلو کي؟ سوائن فلو کي جيڪو روڪڻ جو پريوينشن جنهن کي اسان چئون، هڪ ته ڀئي بيماري نه ٿئي، هڪ ته اها روڪٿام ٿي. ان روڪٿام جي لاء فريڪوئنٽ هينڊ واشنگ هجڻ کپي ۽ ٻيو جيڪڏهن ڪنهن به اهڙي ٽائپ جو ماحول هلي ٿو ته ماسڪ هجڻ کپي ۽ انهن پيشنٽس جي ڀرسان نه وڃڻ کپي. ڪرائوڊ پليسز جيئن سئنيما آهن يا جتي به پبلڪ پليسز آهن جتي به گهڻا ماڻهو وڃن ٿا ستسنگ ۾ وڃن ٿا ته انهن ان پيريڊ ۾ ان کي اوائڊ ڪرڻ کپي ۽ اهو ته ٿي وئي ڀئي جيئن نه ٿئي پر هاڻي سپوز سوائن فلو ٿيو آهي ۽ پوء به وري ان بيماري ۾ سيريسنيس نه ٿئي ته ان جي پريوينشن ته وري هڪدم ڪنهن ڪواليفائيڊ ڊاڪٽر کي ڏيکاري ۽ اهو ڪواليفائيڊ ڊاڪٽر هن جي ٽيسٽ ڪرائيندو ۽ جيڪڏهن هن کي سوائن فلو آهي ته انهي پيشنٽ کي ايڊمٽ ڪري آء وي فلوئڊس ڏبا آهن ۽ پلس جيڪا مان ٽيبليٽ پهريون ٻڌائي ٽيمي فلو اها ڏبي آهي ۽ جيڪڏهن نه ٿئي ته جيڪي پيشنٽ ڪي اهڙا آهن ڊائبٽيز آهي هارٽ جا پيشنٽ آهن اسٿما جا پيشنٽ آهن هر سال هڪ ويڪسين به ايندي آهي ان جي جي لاء جيڪا ويڪسين هر سال چينج ٿيندي رهندي آهي اها ويڪسين به هڻبي آهي ان جي ڪاسٽ اراؤنڊ 600 کان 800 روپيا آهي انجيڪشن فارم ۾ ۽ جيڪو آ سو نيزل ايروزل جي ان ۾ به اها ويڪسين ايندي آ ان ويڪسين جو به اهو ئي ڪم آهي ته اها انهن پيشنٽن کي بچائيندي پر اهي سڀني ماڻهن کي نه وٺڻي پوندي آ ويڪسين جيئن ٻين بيمارين ۾ هوندو آ ٽي بي جي ويڪسين هر ماڻهو کي ڏيندا آهن تيئن هن ۾ ائين نه هوندو آ هن ۾ انهن پيشنٽس کي اها ڏئي سگهجي ٿي جيڪي وڌيڪ ولنريبل آهن وڌيڪ ڀئي ان کي سوائن فلو نقصان پڄائي سگهي ٿي ڊائبٽيز جا پيشنٽ آهن اسٿما جا پيشنٽ آهن ٽي بي جا پيشنٽ آهن پريگننٽ ليڊي آ ننڍا ٻار آهن ته انهن کي جيڪڏهن اها ويڪسين ڏجي ته اهو انهن کان بچي سگهن ٿا. اڇا ته ويڪسين مطلب سمجهو هڪ سال توهان لڳائي ته وري هر سال ويڪسين لڳائڻي پوندي آهي؟ ها ويڪسين ان جو اثر هڪ سال تائين رهندو آهي. ته ماڻهو مطلب ايترو سجاڳ آهن اهي ويڪسينس هڻائيندا آهن؟ ها ماڻهو سجاڳ آهن ۽ اهي ويڪسينس ڪافي يوز ٿين ٿيون هاڻي گهڻي تعداد ۾ يوز ٿين ٿيون. توهان اسان کي تمام سٺي ڄاڻ ٻڌائي اڄ ته جيئن ڪي جنهن کي سوائن فلو ٿيو آهي اهو پاڻ ئي پنهنجا پريڪوشنس وٺي سگهي ٿو هڪ ته ان جي آس پاس رهندڙ ماڻهن کي سوائن فلو نه ڦهلجي ان جي لاء هڪ ته هو شيڪ هينڊ نه ڪري ٻيو ڪي پنهنجو نڪ يعني جتي سردي ۽ زڪام آهي ان ڪري نڪ ۽ وات تي ماسڪ پائي رکي جيئن اها بيماري انهن کي انهن جي مائٽن کي دوستن کي يارن کي نه ڦهلجي ٻيو ته عام سجاڳي آڻڻ کپي جنهن کي سوائن فلو ٿيو آهي ان کان ان جي آس پاس رهندڙ مٽ مائٽ پاڻ ئي پريڪوشن وٺن ان سان هٿ نه ملائن ان جا ڪپڙا وغيره گرم پاڻي ۾ ڌوئن ته سوائن فلو ڦهلجڻ جو ڊپ گهٽ رهندو. ان کان پوء توهان ڊينگو جي باري ۾ به اسان جي درشڪ مترن کي ڪجهه ٻڌائيندا ڊينگو آهي ڇا؟ ڊينگو جي جيڪا بيماري آهي اها موسٽلي اسان وٽ مينهن کان پوء جيڪڏهن بارش پئي ٿي پاڻي بيهجي ٿو ان تي مڇر آهن ته مڇرن جي ڪري مليريا ٿيندي آهي مليريا سان گڏو گڏ ڪجهه مڇرن ۾ ڊينگو جو وائرس به هوندو آهي ته اها بيسيڪلي ان جي ڪٽ مڇر جي چڪ پائڻ سان اها بيماري ٿئي ٿي ڊينگو ۽ ڊينگو ۾ ٿيندو ائين آهي ته ساڳا ئي جيئن مليريا ۾ ٿيندو آهي ائين ئي تيز بخار لڱن ۾ سور ائين ئي ٿڪاوٽ الٽيون پيٽ جو سور اهي سڀ ان ۾ ساڻ ٿينديون آهن ۽ ان جي لاء ٽيسٽ ايزيلي ٿي ويندي آهي ڪنهن به پرائيويٽ ليبارٽري تان جيڪو آهي سو ڊينگو جي ٽيسٽ ٿي ويندي آهي اين ايس ون اينٽيجن ان کي چئبو آهي جنهن جو ايڏو خرچ به ڪونهي 300 کان 400 روپيا خرچ آهي ان ۾ اها خبر پئجي ويندي آهي ته هن پيشنٽ کي ڊينگو آهي ۽ ڊينگو ٿيڻ کان پوء مين ڳالهه اها هوندي آهي ته انهن پيشنٽس ۾ پليٽيليٽ ڪائونٽ جيڪو هوندو آهي اهو گهٽجي ويندو آهي جنرلي جيڪو اهو ڪائونٽ هوندو آهي اهو ڏيڍ لک کان چئن لکن تائين ساڍن چئن لکن تائين نارملي هر ماڻهو ۾ هوندو آهي ڊينگو جي پيشنٽ ۾ يا اڪيوٽ وائرل فيور جي پيشنٽس ۾ اهو جيڪو پليٽيليٽ ڪائونٽ هوندو آهي اهو گهٽجي ويندو آهي ۽ اهو گهٽجي ايترو گهٽجي ويندو آهي جو ڪجهه ڪيسز ۾ ته اهو 10,000 به ٿي ويندو آهي ۽ جنرلي 50,000 تائين جيڪڏهن ڪائونٽ ٿي ويندو آهي ته ان پيشنٽ کي ڪائي تڪليف سيريس نه ٿيندي آ پر جڏهن اهو ڪائونٽ 50,000 کان هيٺ ايندو آ 30,000 ٿي ويو 40,000 ٿي ويو يا 10,000 ٿي ويو ته ان ۾ هڪڙو جيڪو پليٽيليٽ جو فنڪشن آهي ته اهو نارملي پليٽيليٽ هجڻ جي ڪري بليڊنگ نه ٿيندي آهي ۽ جڏهن اهو ڪائونٽ گهٽجي ويندو آهي ته اها هن جي بليڊنگ ٿي ويندي، جڳهه جڳهه تان اهو پيشنٽ بليڊ ٿيڻ ٿي شروع ٿي ويندو ۽ ان ڪري ان جو بلڊ پريشر ڊراپ ٿي ويندو ۽ ان ڪري پوء ان کي ريسپائريٽري فيليور ۽ ٻي تڪليف ٿي سگهي ٿي ۽ جنهن جي ڪري پوء ڊيٿ به ٿي سگهندي آهي. اڇا برابر يعني جيئن توهان ٻڌايو ڪي ڊينگو هجي يا سوائن فلو هجي ٻئي بيماريون خطرناڪ آهن ته شروعات کان ئي اسان کي پريڪاشنس وٺڻ گهرجن جيئن هي وڌيڪ سيريس ڊيميج اسان جي باڊي کي نه ڪري سگهن. ته ڊينگو جا سمپٽمس ڪهڙا هوندا آهن؟ ڊينگو جا symptom ۾ high grade fever ۽ severe headache, severe body ache, vomiting ۽ ڪجهه ڪيسز ۾ ڊائريا ان ٽائپ جا سمپٽم ايندا آهن. برابر مطلب جيئن توهان ٻڌايو ته ڊينگو جي بيماري جيڪا آهي اها مڇرن سان ٿيندي آهي ته ڏينهن ۾ به مڇر گهمندا رهندا آهن ته اهي ئي مڇر ڇا ڊينگو جي بيماري جي لاء جوابدار آهن؟ ڊينگو جي بيماري جي لاء مڇر اهي به جوابدار آهن جيڪي ڏينهن جي ٽائيم به آهن اهي انهن جي چڪڻ سان پوء ٿي ويندو آهي ۽ ان جي ڪري اسان کي پريڪاشن طور جيڪي فل سليوز مطلب ڪپڙا هجڻ کپن ان سيزن ۾ اسان کي جيڪي هاف شرٽ يا ٽي شرٽ ان ٽائپ جا ڪپڙا نه هجڻ کپن ڇو جو ان ۾ ڇا آهي ته اڌ ٻانهن اسان جي کليل ٿي رهي اڌ ٻانهن کليل هجڻ جي ڪري اسان کي ان کي مڇر کي ڪٽڻ جو جيڪو ملي ويندو ۽ جيڪڏهن فل سليوز هونديون ته انهن ۾ اهو چانس گهٽجي ويندو آهي اهو ان ۾ پريوينشن آهي ته ان کان بچي سگهجي ٿو. برابر فل سليوز جا ڪپڙا پائڻ به هڪ پريڪاشنز آهي ۽ رات جو به جيڪڏهن سمهون ته فل پنهنجو شرير ڍڪيل هجي اهڙا ڪپڙا جيڪڏهن پائي ڪري سمهون ته اسان وڌيڪ ۽ وڌيڪ ڊينگو جي بخار کان بچي سگهون ٿا پيا ۽ ٻيو ته جيئن گورنمينٽ هتي سڀنين جي لاء اشتهار ڪري ئي ويٺي ته آس پاس ۾ توهان جي جتي به پاڻي ڀريل آهي اتان پهرين پاڻي ڪڍي وٺو مٽڪي جي آس پاس ڪونڊن جي آس پاس يا ٻاهر ڪٿي به جيڪڏهن پاڻي توهان جي آس پاس ڀريل آهي ته انهن جو پهرين نيڪال ڪيو يا ته پوء توهان پنهنجي ميونسپالٽي کي فون ڪيو ته هو اتي اچي ڪري پائوڊر وغيره ڇٽڪي ويندا جيئن مڇرن جو اتان ناش ٿي وڃي. ها اچا ان کان سواء جيئن پنهنجي پهريون فلو جي ڳالهه هلي هئي سوئن فلو جي سوئن فلو جا جيڪي ڪامپليڪيشنس آهن اهي ڏاڍا امپارٽنٽ آهن سوئن فلو جا ڪامپليڪيشنس سڀ ڪنهن کي نه ٿيندا آهن سوئن فلو جا complications ۾ viral pneumonia bacterial pneumonia sinusitis ۽ heart failure ۽ respiratory failure ۽ multi organ failure جي ڪري به پوء ڊيٿ ٿي ويندي آهي ته اهي جيڪڏهن ڪامپليڪيشن نه ٿين ته ان جي لاء اهو ضروري آهي ته جيئن ئي پيشنٽ کي تڪليف وڌيڪ ٿئي ٿي ته اهو هڪدم ڪنهن ڪواليفائيڊ ڊاڪٽر کي ڏيکاري اهو پنهنجي ٽريٽمينٽ پاڻ نه ڪري يا جيڪو آهي سو ڪنهن به ميڊيڪل اسٽور تان دوا وٺي نه کائي يا جيڪي اسان وٽ نان ڪواليفائيڊ ماڻهو ويٺا آهن هتي سٽيز ۾ يا ڳوٺن ۾ جيڪي پريڪٽس ڪن ٿا جن کي پاڻ کي ئي ناليج ڪانهي ته اهو انهن جي لاء نقصانڪار ٿئي ٿو يا جنهن کي سوئن فلو ٿئي ٿو ۽ ان کي جيڪڏهن ڊائبٽيز آهي بلڊ پريشر آهي هارٽ جو پرابلم آهي اسٿما آهي ته انهن کي جيڪڏهن جلدي ڏيکاريندا ته پوء انهن کي ڪامپليڪيشنس ٿيڻ کان اهي بچي ويندا ته اهي پيشنٽ اسان ڊيٿ کان بچائي سگهون ٿا. اها هڪ چوڻي مون کي ياد اچي رهي آهي ڪي نيم حڪيم خطري جان يعني اهڙا ڪي به ايڪسپريمينٽ توهان نه ڪجو جنهن سان توهان جي جان کي خطرو ٿي سگهي. توهان کي جيڪڏهن ڪجهه وڌيڪ پرابلم لڳي رهي ٿي توهان کي سردي زڪام بخار ڪجهه مطلب وڌيڪ اثر لڳي ٿو توهان جي سهن شڪتي کان جيڪڏهن وڌيڪ توهان کي هو پيڙجي رهيا آهيو ته ترنت ئي توهان پنهنجي ايڪسپرٽ جي صلاح وٺو جيئن توهان سوائن فلو يا ڊينگو جهڙين بيمارين کان بچي سگهو. ها ان جي لاء اهو تمام ضروري آهي ته ڪواليفائيڊ ڊاڪٽر کي ڏيکارين ۽ جيڪڏهن ڪجهه اهڙا پيشنٽ به آهن جيڪي پاورٽي لائن ۾ اچن ٿا ته اهي گورنمينٽ جي به سهولت آهي هاسپيٽلس آهن اتي ڪواليفائيڊ ماڻهو ويٺا آهن ته انهن کي ڏيکاري ٿا سگهن ۽ جيڪڏهن ان انهي تائين به اپروچ نٿي ٿئي اوترو نٿا وڃڻ چاهين ته لوڪل ڪجهه ٽرسٽ هاسپيٽلس به آهن ته انهن ۾ به هو ڏيکاري سگهن ٿا جتي ريزنيبل في سان انهن کي هڪڙو ڪواليفائيڊ ڊاڪٽر ڏسندو. برابر مطلب وري وري توهان جي صلاح اها ئي آهي ته هڪ ڪواليفائيڊ ڊاڪٽر کان ئي توهان ٽريٽمينٽ وٺو جيئن توهان گنڀير نتيجن کان بچي سگهو. هاڻي سوائن فلو يا ڊينگو جو جيڪڏهن بخار اچي ٿو ته ان ٽائيم تي ٽريٽمينٽ به سمجهو ڪي ڊاڪٽر جي چالو آهي ته ان ٽائيم تي ڪهڙي قسم جو کاڌو ورتائڻ گهرجي پيشنٽ کي؟ ڊينگو جي ڪيسز ۾ ته پيشنٽ کي لڪوئڊس وڌيڪ ڏبا آهن ۽ سافٽ ڊائيٽ ڏئي سگهجي ٿي ۽ وري جيڪو فلو آهي ان ۾ به پيشنٽ کي لڪوئڊس وڌيڪ ڏبا آهن ۽ ڊائيٽ هو نارمل کائي سگهي ٿو. ٻنهي حالتن ۾ لڪوئڊس وڌيڪ ڏبا آهن ته جيئن باڊيء جي هائڊريشن ٿئي، جيئن انهن جو بلڊ پريشر ڊراپ نه ٿئي ۽ جنهن جي ڪري باقي جيڪي آرگنس آهن، سسٽمس آهن اهي باقاعدي ورڪ ڪن. عام طرح ڏٺو ويو آهي ته سيلف ميڊيڪيشن جيڪي ماڻهو وٺندا آهن ان ۾ هڪ ايسپرين انهن جي ڄاتل سڃاتل ٽيبليٽ آهي جيڪا ترنت وڃي ڪري هو ڪيمسٽ کان وٺندا آهن ان جي باري ۾ توهان جو ڇا چوڻ آهي؟ ايسپرين ڪامنلي ڊسپرين جي نالي سان اچي ٿي. ۽ جيڪا تمام سستي گوري آهي، ٽيهين چاليهين پئسي پنجاهه پئسي جي گوري آهي ۽ ڪيمسٽ انهن کي اهي روپئي ۾ گوري ڏئي ڇڏين ٿا ته ماڻهو چوندا ته اسان جو ڪم ٿي ويو. اها باڊي ايڪ ۽ ان ۾ ته فائدو ڪندي پر اها ان لاء تمام خطرناڪ آهي. ٻارن ۾ خاص طور تي ان ۾ هڪڙو ڪامپليڪيشن ريز سنڊروم جي نالي سان ٿيندو آهي جنهن ۾ ليور ۽ برين ٻنهي جي انفلميشن ٿي ويندي آهي ۽ ان ۾ ڊيٿ جو به خطرو هوندو آهي تنهن ڪري سيلف ميڊيڪيشن ته نه ڪرڻ کپي ۽ جيڪڏهن تمام گهڻو سور هجي ته سمپل پيراسيٽامول گوري وٺي سگهن ٿا ۽ ڊسپرين يا ايسپرين ان کي بلڪل اوائڊ ڪرڻ کپي. ڊاڪٽر صاحب توهان اسان جي منچ تي آيا ۽ اسان جي درشڪ مترن کي سوائن فلو، ڊينگو ۽ ڪامن ڪولڊ جي باري ۾ تمام سٺي ڄاڻ ڏني. مون کي اميد آهي ته اسان جي درشڪ مترن توهان جون ڏنل هدايتون تمام گهڻي ڌيان سان ٻڌيون هونديون. هو پنهنجي جيون ۾ انهن هدايتن کي اپنائيندا ۽ پنهنجو صحت چست ۽ درست نموني گذاريندا. توهان اسان جي منچ تي آيا توهان جا خوب خوب شڪرانا. مهرباني توهان جي مهرباني توهان پنهنجي جي ٽي پي ايل جي پليٽ فارم تان مون کي موقعو ڏنو ۽ سڀني جو ان سان ڀلو ٿئي ٿو سڄي عوام جو ڀلو ٿئي ٿو هڪڙي سڀني جو ڀلو ٿئي ٿو مهرباني. جي دوستو هينئر وقت ٿيو آهي موڪلائڻ جو وري گڏجنداسين ساڳي ڏينهن تي ساڳي وقت تي هڪ نئين ٽاپڪ سان گڏ تيستائين توهان ڏسندا رهجو سنڌي ٽي وي.